السلام علیکم ورحمۃ اللہ. بسم اللہ الرحمن الرحیم. ہمیں ڈولا بنی دوستاں ما مسلمان بائدی ان چیزیں بزانی اور دنیا درو چیز نہیں مہنچو گوشتگا. اور نبی صلی اللہ علیہ وسلم من دوستاں آخری حدیث ہم پیش کرنا. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشت قیامت روچا آرگ بیتے ہیں ایک مرد دے کہ دنیا تو کا ہم ہر چیز کے آئیے لوٹتا اللہ داتا. صحت مال دولت مزنی دروئی مردہ بیتا ہیچ دولا دنیا تو کا تکلیف نہ بیتا. گوشتے فیصبغ صبغتاً فی النار. اگر ما بلوچی بگوشی گوشتے یا بوک دیگ بھی جہنمہ جو بوک دیگ بیتے جہنمہ پتہ کشک بھی جو دنیا تو کا ہیچ تکلیف نہ بیتا نا اللہ بس قیامت روچا اسی بوک دیگ بیتے ہمیں مرد جہنمہ کشک بھی گوشک بیتے وستے تو وتی زندگی کدی مراحت آرامی دیتا. گوشتے انما کجا زندگی آرامی مراحت دیتا درست بھی حال کتا دنیا چنچو سالہ بارے آرام بیتا مراحتان تو کا بیتا درست بھی حال کتا یک بوک دیگا جہنمہ درو روان تھے. اور پتہ فرمانی تھی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے آرگ بیتے ایک مردی بہشتی جنتی گے دنیا تو کا سخت تکلیف بیتا بیمار بیتا غریب بیتا مصیبت ای سرات کگا ہم درستین ڈولیں تکلیفی ای سرات کگا گوشتے جنتا بس تو داخل کرک بھی در کنک بھی گوشتے تو کدی تکلیفی دیتا. گوشتے انما کدی تکلیف بیتا گا ما بے ہوتی زندگی تکلیفی نہیں تا درو بے حال بیتا درست شتا جنت داخل بے گا. منی دوستان کس سے نظر کہ ملک الموت کدی ای سرا کے تو روے ہمیں یک کا بنا گو. بعض محلوم منی دوستان ہیروین پروشیں بلڈنگ ہستن تے گاڑی ہستن تے درچ حرام جمع کتگن تے تو بیچارے بعض مردم ہمیں ڈولا حالتا مرتا ای جنین چوک درو عیش کنگایا وتے ای حالت باریں ادھر چی ڈولائی ہمیں حالتا مرتا یا کہ دلی بند بیتا یا کہ جھنک بیتا یا کہ میرے دوستاں ما مسلمان بائدے ہر ڈولا اللہ سبحانہ وتعالی شکرہ بگری ما اللہ شکرہ بگری اولی چیز ہے کہ مارا مسلمانی کتا ای مستری میرے دوستاں اللہ نعمت ہمیشہ تھی سر ترا مسلمانی کتا اللہ سبحانہ وتعالی ای دنیا مخلوقاتان تو کا ترا اختیاری کتا مسلمانی کتا اور ترا صحتی داتا تو روچی بلکہ دو ٹیم میں سی ٹیم میں تھی ورق در کے نبی صلی اللہ علیہ وسلم بیتا منی دوستا بی بی عائشہ روایت کرتے ای لوگی بی بی عائشہ گوشتے سی ماہا میں لوگا آس روکنا بیتا جست کتے کی بی بی عائشہ گوشتے شما وراک چی بیتا گا. نبی صلی اللہ علیہ وسلم دو جہان سردار اللہ سبحانہ وتعالی سجی مخلوقاتان چی انسانان چی گیشتر دوست بھی سی ماہا یہ لوگا آس روکنا بیتا کنور نکتگے گوڑا جست کتے کی بی بی عائشہ گوشتے بی بی عائشہ شما وراک چی بیتا گا گوشتے ناو آب بیتا گا. منی دوستان سی ماہا نبی صلی اللہ علیہ وسلم گوتی لوگیا آپ نا وارتا آپ نا وارتگے سی ماہا یارو چی نبی صلی اللہ علیہ وسلم تی لوگا چی در کے شدی در کان شدیگ بھی لوگے ہچ نبی گندے ابو بکر تر رگائیں ابو بکر جس کے گوشتے ابو بکر ترا چونی گوشتے یا رسول اللہ من شدہ در کتا شدیگا گوشتے من بھی شدیگا رواگا بین گندے عمر ابن الخطاب الفاروق جست عمر جست کنتے گوشتے مارا شدہ در کتا عمر گوشتے منا بھی شدہ در کتا. یا صحابی گندی تے ایک کموچو مال بیتے گوشتے بھی آئے من لوگا روانتے کموچو وراک دیمش دا. نبی صلی اللہ علیہ وسلم فرمانی لا تسألون یومئذ عن النعیم گوشتے ہمیں وراکانی جوستا اللہ قیامتا مارکان شدیگے لوگا چی نبی صلی اللہ علیہ وسلم درت کوتی لوگے ورگنے یکی انچو تشکی پلیٹی دی میں ادھاتا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے یہ نعمتانی جوستے بھی مارا قیامتا روچا. گوڑا ما شما چی گوشتے میرے دوستا میں شما صلی اللہ جا فریج چا ورگا پور رہا چا مرگا پور رہا چا گوشتا پور رہا سیریں بری بری سبار کے اگر شام ٹیم کے میں سیری میں نظر نہیں چیب ہو رہی انگا موکشی مارا نہیں پلانیا چاہ رہی
ہمائی بچا منی دوستاں کے غریب ہیں ہنی سوریہ تو کا ہنچی جاگے علاقہ کچکانی گوشتاں ورگیاں چشودی گیا میرا گیا منی دوستاں کچکانی گوشتاں ورگے کچھ کی گوشت ہوں نہ رس گئے تھے بلکہ پشیان گوشتاں ورگے ہیں اور توسیر کتا اللہ ہمارا شمارا اور دیگے جاگے منی دوستاں افریقیہ سومالا گا بچارے اگر میں ملک کا شما بچارے ہنچی غریبیں ہم مردم ہستے ہیں روچی سائٹیں میں ورگ نہ رسیتے ہیں بلکہ شدی گا وپسنتے گوڑا ہمارا شمارا اللہ شکر گریے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی من اصبح منکم آمنا فی سربه معافا فی بدنه عنده قوت یومه کأنما حیزت له الدنیا بما فیها گوشتا اگر تو صحبہ پادت کے صحت تی سلامت تو و ترست نیستے امن تو کائے ان من دوستا اگر ڈرنا ما روڈ سرا بوب سے مارا نترسی نا امن گوشتے ترست نیستے و ترا یقین روچے وراک ہستے تو شک ہستے ترا بزن سجی دنیا ہا دنیا وہ ہمیشہ دنیا ہمیں نہیں اگر مرچی من دوستا تھا سائٹیں با ورگ ورگائے آئیا کہ سجے مال بلڈنگ دولت ہستے ابھی روچی سائٹیں با ورگ وا بلکہ تو سلامت ہے تو تی امی ڈالا و ڈنگوا پلاپ سیری ورے ہنچے ہست آیا دنیا مال و دولت ہست محروم ورگ وارت نکنا ڈاکٹران منا کتگا شکری ہستنے بیک پیشن ہستنے دیکھے بیماری ہستنے تر اللہ تی صحت برابر کتا تو امن تو کہتا تو نترس سے سرا ایک کنے واب سے واب کپے واللہ سبحانہ وتعالی منی دوستا من دعا کنا آخریا کہ میں درستیں غریباں اللہ سبحانہ وتعالی وتی فضل و کرمہ آیا سیر بکنتے آیا وتی فضل و کرم و مال و دولت بدنتے اور ہر چیز کے مال و دولت ہستا اللہ ہمارا شمارا درستا وتی شکر و گزار بکنتے کہ آئی مال و دولت اللہ ہمارا داتگاں ہما جاگے ہرچ بکنے کہ اللہ سبحانہ وتعالی رازق بھی میں سرا